من جیڑگاتا ملوریانی بالواں پگیگ غم سرجانی سنٹ مولدیں شکم ہر آبشار ساہتانی نیپگانی موجری تہاریانی زعفران منتیں سپائیاں پصبر آشکارتا زمانگانی شرک پالاں باریانی وام پر منی قطار دعائیں تیرا یک یک نام پر ہوا و آدم شکست آکمی جنگ بھی ادا سلاح دوردہ بہشت کور دیمی میتگی چدم کھاشنائیں گلہاں ربیدگی دریگ و در لکشتگاں تمام راگوزوگ چادریں تماشاں پری بیاں ہمک دمانہ زندگی ریپ بھی پا مطلبی اور آسرانی بے مراد چم ہنگا برانگاں دو بیمناک مردمانی جون مانداشتگاں جنازانی آلواں کپودرانی زیمراں جنہیں کوئی سنگہانی کندگاں عبید کے ماتیے مرید داغ داغیں دیدگاں ہزار بے مراد بچ گو انیاں گدید تراولیں بشارتاں ابد قرارو واگے زمین دوبارہ ماضرہ شپانی رازداری کچک ملامتیں دلاں امانتانی نازبواں نرم نرمہ